کال کر تے میں ولا اتے چڑھ ڳیا، ٻالیں کوں آکھیا، میں کہ تساں قرآن مجید پڑھو ٻیٹھے۔ میں کال کیتی، میں کہ پولیس آندی پئی، آکھیا اساں آندے پیوں، آندے پیوں، ایہا کال ابھی پہنچ رہی ہے، ابھی پہنچ رہی ہے۔ میرے جیڑھے بھائی کوں پکڑ تے اندر فائرنگ کیتے، میں 29 منٹ ہن جیڑھے اتھوں پھر فائرنگ بند تھی۔ چاچا، اے مین مسئلہ کیا وجہ تھی؟ پورے 29 منٹ دے تے جی۔ اے مسئلہ کیوں تھئے ایویں؟ مسئلہ اے تھئے کہ بھئی ہک چھوکرے ساݙے نے پولیس والے مروائے، جیویں مروائے۔ بھتریجا میرا سوتر دا پتر ہے۔ عثمان، ایک بات کرے، ایک بات کرے۔ عثمان، ہک منٹ۔ ولا وی 40، 50 منٹ دے بعد پولیس آندی پئی ہے۔ اساکوں انصاف ملیا ونڄے، اساݙے لال کٹھے پئن، اساݙی ایہا نواز مریم کنے ایہا تقریر ہے جو بھئی اساکوں ایہا فائدہ ݙیواوے، بس اساݙے اتے رحمت کرے۔ ایہا کچے آلے ہن، ٻیا کوئی کائنی۔ اساݙے نال ٻئے جیڑھے ہمسائے ٻیٹھن، جیڑھے رستہ ݙکھائے، انہیں کوں اڄ تئیں پتہ کائنی۔ انہیں رستہ ݙکھائے، انہیں پناہ ݙتی ہے، سارا کجھ کیتے نے۔ زیادتی کیتی نے، اساݙے خود ہمسائے ہن، ٻیا کوئی کائنی، اتھوں دے نے۔ جیڑھے انہیں کوں رستے ݙتے نے، انہیں کوں پناہ ݙتی نے، سارا کجھ کیتے نے، ظلم کر ڳئے نے، ٻکریاں کوں کوہ تے سٹی ڳئے نے۔ بھلا اساکوں آکھے نے جو بھئی اساں کائنا کریسوں، پاسپورٹ کائنا کریسوں، اساݙے نال او ظلم کیتی ویندن، اساݙے نال ہݨ 4 گھنٹے تھی ڳئے نے، اساں ٻاہروں کھڑے سے تے کوئی اساݙے تعاون کئی کائنی کریندا پیا۔ پولیس آسرا ݙے تے پچھے تے ہٹ ڳئی ہے۔ کوئی پولیس کائنی۔ ڈی پی او صاحب اساکوں آکھے لاہور ہے، فلانی جا تے۔ ڈی پی او صاحب سفید کاغذ مہربانی کرن، اساݙے نال ایہو تعاون کرن جو بھئی اساݙے اتے ایہا مہربانی کرن، اساݙے سامݨے گھن آون۔ رات اساݙے نال ایہو کیتے نے جو بھئی آکھے ݙو ڈاکو اساں مار گھتین تے کوئی ڈاکو کائنی ماریا، کوئی شے کائنی ماریا۔ ایہ ظلم کر ڳئے، کوئی شے کائنی کیتی۔ اساݙے نال بس ایہو تعاون کرن جو بھئی اساکوں انصاف ملیا ونڄے۔ ٻیا کجھ کائنی۔ مہربانی ہے تساں۔ بولو۔ صرف سے کچے آلے ہن، ٻیا کوئی کائنی ہے۔ ویڈیو بݨیندے کھڑا، اٹھ کے ڈانس کریندے کھڑے، جھومرا کیتے کھڑے، پولیس ساݙی کیڑھے ٹائم کوں آن پہنچی ہے؟ جیڑھے 40، 45 منٹ ٹائم گزر ڳئے، اوں توں بعد آن پہنچی ہے۔ کجھ کائنی، کجھ کائنی، ہݨ ساکوں صرف دلاسے ݙیندے۔ تہاݙے سامݨے آ کے مریسوں، تیکوں پستول ݙیسوں، توں انہیں کوں ماری۔ اے تاں نویں قانون ہن، ٻئے کوں آکھے تیرے ٻالیں دا کیسے پوسٹ مارٹم کرویندے پئے، ہݨ انہاں دے کہ چوتھا گھنٹہ جے میں ٻاہروں ٻیٹھا چا ٻالیں کوں ݙیکھݨ کیتے۔ بھرا میرا، میرے ترے پتر، چوتھا گھنٹہ حالی تک اندر ہن پئے۔ کوئی پتہ کائنی جو کیا کریندے پئے تے کیا کجھ نہیں کیتا۔ اتنے سارے ڈبے گاڑی ہن، کیا کیا کڈھے دے۔ میں انہیں کوں ایہو کجھ آکھیا، میں چھوڑو پرے، میرا جیڑھا کجھ نقصان تھیوݨا، میرا گھر اجڑنا، اجڑ ڳئے جیڑھا کجھ۔ میں منت کراں، میکوں صرف انصاف ݙتا ونڄے۔ میکوں کہیں قسم دی کوئی لالچ، کوئی چیز نہیں۔ صرف میکوں انصاف ݙتا ونڄے، میکوں انصاف ݙتا ونڄے۔ مریم نواز، مریم نواز، وزیر اعلیٰ پنجاب مریم نواز کوں میں التجا نال آہداں، میکوں انصاف ݙیواوے، میں کجھ نہیں پیا۔ ڈی پی او صاحب نے وعدہ کیتا اساں نال پورا۔ ڈی پی او صاحب نے وعدہ کیتے، جیڑھے جیڑھے ڈی ایس پی جیڑھے نے آہدا وعدہ کیتے، میرے سامݨے، میرے اکھیں دے سامݨے مریسن، میرا حق میکوں میرا پورا مل ویسے۔ جیڑھا کجھ کیتے تہاݙے نال بدلہ گھن تے رہسوں۔ اکثر اگر تے پولیس کوں چاہیدا ساݙی خیر کے کرے نا، تاں اتھاں کر مختصر ہک کمرہ ݙیوے نا، کھاوݨ پیوݨ ݙیوے نا، اخراجات سارے پولیس برداشت گورنمنٹ کریندی پئی، اے وی کر سڳدا اٹھ بندے دا۔ اساݙے نال اڄ واقعہ کائنا تھیوے، جیڑھا اڄ میرے گھر تباہ تھیا پئے نکلے، معصوم ٻالیں کوں پکڑ پکڑ تے کجھ پئے کیتے نے بندے سارے۔ ہݨ میرا کجھ کائنی تھیوݨا، بھاویں آئی جی آوے، بھاویں ڈی جی، میرا کجھ کائنا تھیسے۔ میرے اٹھا ݙے، میرے واسطے والا کیا؟ پولیس کنے پہلے رپورٹ، پولیس کنے ایہا کارروائی سب کوں پہلے پہلے تھیندی رہ ڳئی۔ اساں ہر واری آکھے جو واقعہ تھیندا پئے تے کوئی کارروائی کرا۔ دا پتہ کائنی۔ اساں ظلم وچ مر ڳیوں، ساݙا گھر تاں اڄڑ ڳئے۔